ڪندو رهندو آهي. سنڌي ماڻهو ته ايڏا هوشيار ڪمپيوٽر کي بيوقوف ٺاهڻ وارو اگر ڪوئي ٿيندو آهي ته سنڌي ماڻهو ٿيندو آهي. هڪڙو ماڻهو مانجي سامهون بئنڪ ۾ جمع ڪرڻ ويو 5000 ته ڪيشيئر ٻه نوٽ الڳ ڪيائين اهي پنج 500 جا اهي ٻه نوٽ نقلي اٿئي. چيائين تون ڇو ٿو ٽينشن وڃين مانجي کاتي ۾ جمع ٿيندا جمع ڪري ڇڏ مان پاڻ ئي ڪڍي وٺندم تون ڇا لاء ٽينشن ٿو پالين. هي سنڌي ماڻهو جي مستي ٿيندي آهي، جتي وڃن معنيٰ کل ته پنهنجو پاڻ اچي ويندي آهي، مستي پنهنجو پاڻ اچي ويندي آهي. ننڍا ننڍا ڇوڪرا، ننڍا ننڍا جا ڇوڪرا ڪمال آهن. ٻه ڏينهن جو بنڪ ماري هڪڙو ڇوڪرو گهر ۾ ويٺو هيو، ڏاڏي سان گڏ کيڏي پيو ته اسڪول ٽيچر کي ڏاڏي ايندي ڏٺو ته ڇوڪري کي چيائين معنيٰ لڪي پئو اسڪول ٽيچر اچي ٿو تون ٻه ڏينهن جو بنڪ ماري ويٺو آهين. ته ان ڇوڪري ڏاڏي کي چيائين، تان لڪي پيو، تان گذاريو آهي، اهو چئي ڪري ته ڇٽي وٺي آيو آهيان. لڪڻ جي ضرورت توهان کي آهي، اسان کي ضرورت ناهي اهو. جيتيندر صاحب مين ني ڀي بهت ڪوشش ڪي، سنگنگ ميري اتني خراب ٿي، ايڪ ئي.